السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے شمئے حدیث کہ ما شما واننے، آئی ڈولائیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من کان فی حاجة اخیہ کان اللہ فی حاجتہ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من کان، ہر یک شخصی ببیت، فی حاجة اخیہ، وتی برات مدد توکا، وتی برات کارا آئیگا، کان اللہ، گڑ بیت اللہ تبارک و تعالی، فی حاجتہ، آئی کارا۔ یک رندے پدا ترجمہ دلگوش کنے۔ من کان فی حاجة اخیہ، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من کان، ہر کس کہ ببیت، فی حاجة اخیہ، وتی برات مدد توکا، وتی برات کارا آئیگا، کان اللہ، گڑ بیت اللہ تبارک و تعالی، فی حاجتہ، آئی کار تہا۔ مطلب چی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، ہر مسلمانے کہ دومی مسلمانے برات کارا بیتیں، ضرورت وقتا اللہ تبارک و تعالی ہما مردم کہ وتی برات کارا آئیگا، اللہ تبارک و تعالی آئی ضرورت وقتا ای کارا کیتیں۔ ای حدیث صحیح مسلم حدیث ہیں۔ ای حدیث یک ٹکرے، بلکن پورے حدیث ای ڈولا ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ المسلم اخو المسلم، مسلمان مسلمان برات ہیں، لا یظلمہ، کہ آئی سرا ظلم نہ کن، ولا یسلمہ، آئی بے یار و مددگار یلہ نہ داں، ہر وقتا ہر جاگہ کہ آئی ضرورت بی مدد، آئی مدد کن۔ من کان فی حاجة اخیہ، پدا حدیث دومی ٹکر ہمشیں کہ ہر یکی وتی برات کارا بیتیں، کان اللہ فی حاجتہ، اللہ تبارک و تعالی ای کارا کے۔ ومن فرج عن مسلم کربة، و ہر مردمی دیر کن چہ مسلمان یک تنگی دنیا توکا، فرج اللہ عنہ کربة من کرب یوم القیامہ، قیامت روچا اللہ تبارک و تعالی آئی تنگیاں دیر کن کہ آئی دنیا مسلمان تنگی دیر کتا۔ اور دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث ارشاد فرمائیں کہ ومن ستر مسلما سترہ اللہ یوم القیامہ، ومن ستر، ہر مردمی کہ مسلمان پردہ پوشی کو، مسلمان عیب چیر دا، سترہ اللہ یوم القیامہ، قیامت روچ اللہ تبارک و تعالی آئی عیباں چیر دا۔ یہ حدیث زبردستیں حدیثے، معاشرہ چاگرد تہا، مسلمانانی تہا اے لہتے ادباں کہ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام مارا گوشتگاں گو کہ مسلمان مسلمان کارا بیتیں بایدیں۔ اور مسلمان ہر وقتا وت ضرورت مند بی، تنگ دست بی، کارا آئی لوٹی کہ یکی من کارا بیتیں، گڑا یاد بکن کہ اللہ تبارک و تعالی آئی کارا کیتیں، بلے ہما وقتا کہ آ وتی برات مسلمان کارا بیے۔ یعنی تو مسلمان کارا کائے، مسلمان دردا ورے، اللہ تبارک و تعالی ہنچیں وقتی کیتیں کہ ترا ضرورت بی، اللہ تبارک و تعالی تی کارا کیتیں، اللہ تبارک و تعالی تی کارا پورا کن۔ مسلمان مسلمان سرا ظلم نہ کن، مسلمان مسلمان مالا نہ وا، مسلمان مسلمانا نہ جان، مسلمان مسلمانا تکلیف نہ کن، مسلمان مسلمانا دل رنج نہ کن۔ اور ہر جاگہ کہ مسلمانا مدد ضرورت بی، نصرت ضرورت بی، تو مسلمان یکی دومی مدد کے۔ تو ہمے وڑا مسلمان تنگیا دنیا تو توکا دیر کنے، اللہ تبارک و تعالی تی آخرت گرانیاں تنگیاں دیر کن۔ اور ہر مسلمان مسلمان عیبا چیر دن دنیا، اللہ تبارک و تعالی آئی آخرت عیباں چیر دن، آخرت عیباں چیر دن۔ تو یک بلاہیں گپے، مرچی ہر مسلمان دومی مسلمان لوٹی کہ رسوا بکن، مسلمان عزتا ظاہر بکن، مسلمان ہرچ غلطی گندی بس پورے دنیا توکا ڈنڈورا کن، سجیں دنیا توکا شنگ کن، سجیں دنیا توکا یا رسوا و بے آبرو کن۔ انا مسلمان غلطی تو گندے، ہنچیں غلطی کہ آئی جند گوما تعلق داری، آئی عیبی، آئی جندا برو بگوش، آئی سوج بدے۔ پرچا کہ نبی صلی اللہ علیہ وسلم، المؤمن مرآة المؤمن، مومن مومن آدینکیں، مسلمان مسلمان آدینکیں، انچو کہ آدینکا مردم وتی دیما کن، آدینک تئی عیباں ترا گوشیت، بلے دگہ کسا دگہ ہچ نہ گوشی گوں۔ دگری اگاں بیا آدینکا بچاری، بلے تئی عیباں نہ گوشتی گوں۔ اور ہمے وڑا مسلمان مسلمان آدینکیں، مسلمان عیباں گندی، مسلمان جندا گوشیت۔ مسلمانا سجیں بازارا، سجیں قوما، سجیں خاندانا، سجیں ملکا رسوا نہ کن۔ تو اللہ تبارک و تعالی چی دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا اے حدیثانی سرا عمل کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔